السلام عليكم ورحمة الله وبركاته. أجا قصة ناقن سؤال ينكي هولي 99 ما يفندي باف غوريفولي بافر غورم ما دزودي فورا بصر ما دزورا هود ديه دولي زورا هود ديه دولي بافر غورم ما دزودي منزكا منفصنا حنا حين فرد دولي بافر غورم ما دزندي للظروف أبو أوك يام بردش غوري فاري زمار غورم ما دكان ظروف يدولي زما يزودي دوزورا تو تنزورا دينا فرد دولي زما يزودي أتيكا هم هرسرا زودي غورم ما زودي درافوري جيو هم نفاد دولي زمراتك كم ماذا بالك تلاك دفعة يكك هم غرينا فرد دولة يان كلا بردش غرينا فرد بافرم ماذا بافرله بين درله أي ظروف اتحمل هاشي خوش الساتي تحمل غري فرد زمري لك الله التترين خطأ ضباري وزاقوي التترين أشياء دك الله تقيل وزاقوي التترين أشياء كلا بردش غرينا فرد بايزوتي هم هروس غورينا فرد دولي بوسر هبو ديكي تر بافرم ما ديكي توي بهتر الشيء دينه لكن نفس النقطة يني ضرورة نفذ نقوله أجا السؤال باين در غوريف أولي بردش غوري فاري باف غوريف أولي بردش غوري فاري بافر غور صندوق بانغا سرولي بردش غوري فاري بافر غور ما ده غرفة ما زودي فرحان دن ديتو غونزا أولي بردش غوري فاري زمار غرم ما ده غرف وقتو دوانو فايله خجّي زاغوي زما يزوتي الدين زوتي ماكدونالدز زوتي يا البيك حبانا فرد دولي حتى ما ده يا مشاكل زاغوي كي الله تورا بنين بيا بعد ان دلكا بدلي زاغوي خونو دين تورا نزوري سواليان گجيلانه اجا نزوري سواليان غروساي تاي بيانر جواب ما ده هدنو هبودي كيا زمالي دي كي الله شانتي غري سولي بالله فار صار سولي بالله ते बाफरत ताई तिकल्ला होते अन्नो हो तोर गरम मधे फेदोई दे शांति सादे सोली बल्ला फार सादे हाय बल्ला फार सादे सोली बल्ला तु फिदेने वाले खबाने वाले बियस का होते हैं क्या नो हो बाफरीन बायन दिरीन बदशगरी वजो जामरीन के बदशगरी न फरोर اسأل نفسكم أرزت هنا غلط هو ولا يدل اعتذر منكم الجريم بس نزل نفسنا نزل سؤال غوري سيو আর জবাব যদি সুন্দর করে আখলস সাথে নিলে দলে প্রত্যেক জনের জিন্দেগি বেহতর হয়ে যাবে আর যদি জবাব জিয়ান আসিয়ান যদি আনাত নিলে দলে প্রত্যেক জনের জিন্দেগি দম মেরে যাবে অনেক কান গলত হবে দিলে আতাজর মিনকুম আল জামি আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু